روزان گنچک پورہ کرال پورہ چاڑورا یہ گو اہ کلو میٹر دور اینکاؤنٹر زاس کنوہ اٹھووہ جون پتہ آئی آرمی تمو نی مے بردر زی فادر سی تمس گئی اٹھ وری رٹائر گمتس اس پی ڈی ڈی یس من تمس ستھ اہ کلو میٹر دور گو دوپک یہ گو یہ ہومت یہ گو یہ اینکاؤنٹر گو یہ سنس مکانس مل تہ اینکاؤنٹر یتین گھا تیل آ نا کن قسم نقصان اس اہ کلو میٹر دور گو پتہ آئی آرمی تو تمو نی تم ترشوے اس گئی دہ رت ماج کورین دون کنی زنی اس نی سہارا ون اخ با یہ کران مدد کران گورنر صبس اپیل ترین یمن یل Thank you.